السلام علیکم ورحمۃ اللہ۔ امید کرنی آں سارے بالکل ٹھیک ٹھاک ہوسن۔ اج فیر نویاں کچن ٹپاں لے کے تساں واسطے آئی آں۔ سب توں پہلی چیز اے ہے کہ اج کل آٹا بہوں جلدی خراب ہو جانا ہے، لیکن اگر آٹا خراب ہو جائے تاں اساں بہت پریشان ہو جانے آں، بھئی اتنا زیادہ آٹا خراب ہو گیا، اسی اساں چھوڑاں کدھر؟ تاں اج میں تساں اتنی مزیدار جی چیز دساں گی بنان واسطے کہ اس آٹا اگر خراب ہو جائے تساں سٹے نہ، بلکہ تساں اسی کس طرح استعمال کر سکنے ہو۔ اس توں علاوہ تساں واسطے ایک امیزنگ جیاں کچن ٹپاں لے کے آئی آں، جیہڑی تساں نے کماں ہی بہت زیادہ آسان کر چھوڑسن۔ تے تساں وی چاہنے ہو کہ گھنٹیاں نے کم منٹاں وچ ہو جان تے کوئی چیز ضائع وی نہ ہوئے، تے فیر تساں اک کم کرنا ہے، تساں ویڈیو ہی آخر تک ضرور تکنا ہے۔ تے کوئی اک ٹپ وی تساں چنگی لگ گئی نا، تے ویڈیو کی لائک کر کے، چینل اپر تساں پہلی بار اگر آئے ہو تاں چینل ہی سبسکرائب ضرور کرے، کیونکہ تساں نے اے سبسکرپشن اور تساں نے سوہنے سوہنے کمنٹ ہی ساڑے اس چینل نا اصل حسن ہونے ہن۔ تاں آؤ تکنے آں اجا نی پہلی ٹپ کیڑی ہے۔ تے بریڈاں تاں اس گھر لے کے آونے آں نا ڈبل روٹیاں، جلے اس نے وچوں اساں دو ترے کڈ کے کھا چھوڑنے آں، تاں باقی جلے رکھنے آں تاں انہیں کیا ہو جانا کہ انہیں لگ جانی ہے الی، جسی اس آخنے آں پھپھوندی بہ جانی ہے۔ تاں انہاں وچ کیاں کہ ہوا پے جانی ہے۔ تاں تساں کیا کرنا ہے، فیر اس نے جیڑے ڈبل روٹی نا جیڑا ہے نا شاپر، اسی ایاں بیٹ باٹ کے نا اپروں دوہرا کر کے، جے تساں ویڈیو ہی تکنے ہو نا، تساں اس طرح اسی اپروں کج چھوڑنا۔ تے ہن کا ہوسی، بالکل اس نے وچ ہوا نہیں جان لئی تے نہ ہی ڈبل روٹی خراب ہووے گی۔ ہے نا اے کمال نی ٹپ، تساں ضرور آزمائے۔ تے آؤ تکنے آں اگلی ٹپ کیڑی ہے تساں واسطے، اور کتنی امیزنگ جی چیزاں اج میں تساں واسطے لے کے آئی آں۔ تے اے تکو، اج کل آڑواں نا سیزن ہے، تے فروٹ تے اساں کھانے آں، لیکن ساڑے بچے پتہ ہی کیا ضد کر چھوڑنے ہن۔ بچے آخنے ہن بھئی اس نے اندر جیڑی اڑیک ہے نا، او اڑیک ہوئی تے فیر اس نا کھان لے، تے یا فیر کھانے کھانے ادھی سٹ چھوڑنے۔ تے تساں جلے بچیاں دیو نا، تساں تھوڑا تھوڑا اسی پریس کرو تاکہ اڑیک جیڑی ہے نا، اسی چھوڑ دے جگہ۔ فیر تساں کیا کرنا ہے، جا پلاس شلاس تساں نے گھر ہوسی نا، یعنی کوئی وی نوکیلی چیز، تے اس نے وچ تساں کھڑ کے نا تھوڑا جا اسی گھما چھوڑنا، جیسا تساں ویڈیو وچ تکنے پے ہو۔ آڑواں نے اندر تھوڑا جیڑا تساں گھماؤ گے نا، تے جیڑی اڑیک اس نے اندر ہے نا، او آرامے نال چھک کے تساں باہر کڈ انسو۔ فیر کیا ہوسی، تساں نا آڑو پورا نا پورا ٹکا رہسی۔ بچے ضد نہیں کرن لے کہ اساں بھجے آنا کھانے، اساں پورا کھاساں۔ ہن تساں بچیاں دیسو نا، تے انہیں اڑیک چبن لئی نہ پھسنے نا خطرہ ہوسی۔ تے نالے اگر تساں بچیاں اے آڑو دینے ہو نا لنچ باکس وچ، تاں وی تساں اڑیک کڈ کے تے کٹ لا کے سوہنیاں سوہنیاں دلیاں بنا کے لنچ باکس وچ رکھ کے تساں دے سکنے ہو۔ تساں اے فکر نہیں ہون لگا کہ اڑیک نی وجہ توں جیڑا ہے نا بچے کھان نہیں لے یا سٹ چھوڑن گے۔ تے اے نا اے وی مزیدار جی ٹپ۔ تساں می دسے، اس توں پہلے تساں اے گل کسے دسی یا نہیں نہ دسی، تے فیر اس وجہ تساں آخنی آں وی ساریاں ٹپاں تکے کوئی اک تے تساں نے کماں نی ضرور ہوئے گی۔ تے آؤ تکنے آں اجے نی اگلی ٹپ کیڑی ہے۔ تے پچھلی اگر تساں پسند آئی ہے تے ویڈیو لائک ضرور کر چھوڑے۔ تے اے تاں کوئی اس طرح ڈبے شبے اساں لے کے ضرور آونے آں، کوئی مسالے نا ڈبہ ہونا ہے، کوئی کسٹرڈ نا ہونا ہے، کوئی ہور اس طرح نی چیز ہونی ہے، مگر ادھی چیز اساں کڈنے آں جیڑا تے فیر باقی وچ ہوا پے کے نا خراب ہو جانی، سسلیاں پے جانیاں جوں ہی اس نے وچ ہوا جائے۔ تے تساں کیا کرنا ہے، اسی فیر سیو کرنا ہے تاکہ اس نے وچ ہوا نہ جائے۔ پہلے تاں اندر رکھی چیز ہی تساں صحیح کر کے تھلے پیک کر لینا۔ اس توں بعد تساں ڈبے نی اک سائیڈ نا جیڑا تساں گتا کڈیا سی نا، اسی اندر آلی سائیڈ موڑ چھوڑنا۔ فیر تساں اسی سائیڈ پروں جس ویڈیو چ تکنے پے ہو نا، اس طرح تساں فولڈ کرنا دواں سائیڈاں پروں۔ فیر جیڑا اپلا حصہ اس نا ہے نا، اسی تھوڑا جہا اندر تساں موڑو گے نا، جس تساں ویڈیو چ تکنے پے ہو، اندر موڑنے تھی بعد تھوڑا پریس کر کے دواں منہاں تساں جیڑا جوڑ چھوڑسو نا، بس ہوا بالکل بند ہو جائے گی۔ بس ایہہ پتہ لگے گا کہ مسے مسے تساں سیل پیک باہروں لے کے آئے ہو۔ کوئی ہوا اس نے وچ نہیں جان لگی۔ تے اس طرح کر کے تساں پیک کر سکنے ہو تے چیزاں ہی محفوظ کر سکنے ہو۔ اج کل بہت مہنگائی ہے، چھوٹیاں چھوٹیاں ٹپاں کر کے نا تے چیزاں ہی محفوظ کرا کرو تے اپنا ٹائم بھی بچایا کرو تے منی سیونگ ماشاءاللہ بہت آسانی نال ہو جانی ہے۔ آؤ تکنے آں اجے نی اگلی ٹپ۔ تے اے تکو، اساں جیڑا سفرا شفرا وچ جانے آں، امب شمب اساں کھانے نا دل ہووے یا فیر کوئی آڑو شاڑو کھانے نا دل ہووے، تے کیا ہونا، اساں کول چھری ہونی ہی نہیں، تے اساں چھلکا کس طرح لا کے کھاں؟ تے اج کل پتہ ہے ہر بندہ ٹوتھ پکر اپنے کول ضرور رکھنا ہے۔ ماڑے موبائل چ تکو میں کڈیا، تے اس نے دو اس نے اساں کم لے سکنے آں۔ اک تے دنداں وچوں اساں کڈ وی سکنے آں، تے دوا جیڑا اس نا اگلا حصہ ہونا نا، اسی پوڑ کے اس طرح تساں کر کے آرامے نال چھلکا لا سکنے ہو۔ اے تکو سارا چھلکا بہت آرامے نال نکل سکنا، جس طرح تساں پیلر نال لانے ہو نا، بالکل اسے طرح۔ فیر دوئے سائیڈ چوں پکڑ کے تساں چھری نا کم لے سکنے ہو، تے آرامے نال کٹ کے تساں سفر وچ کھا سکنے ہو یا اس جگہ پر کھا سکنے ہو جتھے تساں چھری نائف شائف نہیں۔ تے اے تکو آرامے نال میں کٹ چھوڑیا۔ تے اے جیہڑیاں فرسٹ ایڈ ہونیاں نا، انہیں اسی فرسٹ ایڈ ہی آکھ سکنے آں، اے کم ضرور آونے چاہینے۔ فیر پتہ ہے کہ بندہ مار نہیں کھانا، فیر بہت اپنا ہر کم جیہڑا آرگنائز کر سکنا ہے، کسے نا محتاج نہیں ہونا، ہر کمے چ ہر فن مولا۔ تے اے تاں کوئی اس طرح پاپڑ شاپڑ اساں بچیاں واسطے تاں آننے ہی آں، لیکن فیر اوہے گل ہے، جیلے اساں انہیں کھول کے رکھنے آں تاں اج کل نرم ہو جانے ہن، کرنچی انہاں وچوں ختم ہو جانی ہے، تاں نرم جیلے ہونے تاں فیر بچے نہیں کھانے۔ تاں تساں کیا کرنا ہے، اس طرح نا جیہڑا وی کوئی شاپر ہے، اسی تساں جیہڑا ویڈیو وچ تکنے پے ہو نا، اس طرح پہلے فولڈ کرنا ہے۔ فولڈ کرنے تھی بعد اک کونا دوئے کونے نال تساں دواں کونے پوڑ کے نا تساں دوئے سائیڈ پر کر کے فولڈ، تے فیر الٹلی سائیڈ اس طرح موڑ چھوڑنی ہے جیسا تساں ویڈیو وچ تکنے پے ہو۔ تو بس سمجھو کہ تساں دکاناں پروں لے کے آئے ہو، اس نے وچ کوئی ہوا نہیں جان لے، بالکل سیل پیک ہو گیا۔ تساں الماری چ رکھو یا باہر رکھو، جتھے وی رکھو، ہن اے نرم نہیں ہون لے۔ رساں ہون، بسکٹ ہون، کسے طرح کر کے تساں انہیں بالکل سیو کر سکنے ہو۔ اے نے وی مزیدار جی ٹپ۔ آؤ تکنے آں اگلی ٹپ کیڑی ہے۔ لیکن پچھلی تساں پسند آئی ہے تاں ویڈیو لائک کر چھوڑو، بڑی محنت نال تساں واسطے ویڈیو اساں بنانے آں۔ تے اے تکو جی آٹا خمیر ہو جانا اج کل، خاص کر تساں پاویں فریجا چ وی رکھسو نا، فیر وی 2-3 گھنٹے بعد تساں تکسو تے اے حالت ہو جانی ہے آٹے نی۔ فیر کیا ہونا، نہ تاں اساں اسی سانب سکنے آں، تاں اپروں ٹینشن اے وی ہونی ہے کہ وی اے روزی ہے، رزق ہے، اسی اساں چھوڑاں کدھر، بہت گناہ ہونا ہے، بڑیاں مشکلاں نال بندہ پیسہ کما کے ڈھڈ بھرنا ہے۔ تے اے تساں نا اس طرح آٹا اگر خراب ہو جائے، تساں سٹنا نہیں۔ تساں کیا کرنا ہے، اے اس طرح پہلے لے کے تساں ڈو بنا، پیڑا بنا لینا ہے۔ میں اتھے دو تساں استعمال دساں گی، تے تساں جیڑا وی پسند آسان لگا ہے تساں کر سکنے ہو۔ تے دو پیڑے پہلے میں بنا کے اس آٹے نے رکھ چھوڑنی آں۔ اک پیڑا جیڑا او پہلے اساں یوز کرنے آں، تے دوے نا کیا کرنا، او وی میں تساں نالے دسنی آں۔ تے پیڑا بنانے تھی بعد تساں کیا کرنا ہے، انہیں دو پیساں وچ ڈیوائیڈ کرنا ہے۔ تے فیر اساں اگلی کاروائی کراں گے۔ یقین جانو، میں آپوں حیران رہ گئی ساں جلے اے ٹپ میں کیتی نا، فیر میں آخیا میں اپنے ویورز نال تے ضرور شیئر کراں گی۔ فیر اے تکو اک پیڑا میں رکھ چھوڑیا، تے دوے پیڑے میں کیا کیتا، اک کوئی پین لے لو تساں، جس نے وچ کرنے ہو، اے تلنے شلنے ہو نا چیزاں، او لے کے تھوڑا جہا آئل اس نے اپر ڈول چھوڑو، فیر نال کوئی برش رش ہن کے اسی صحیح کر کے چپڑو چپڑو۔ فیر تساں جیڑا پیڑا بنایا سی، اسی اس فرائی پانا نے اندر رکھ کے چنگی طریقے نال اسی روٹی نی طرح نا چفڑا چفڑا کرو، جسے تساں ویڈیو وچ تکنے ہو، تاکہ اے موٹا پیڑا نہ رہے، بلکہ صحیح پتلا پتلا جسے روٹی بننی ہے نا، اے جی شکل تساں اسی دینی ہے، تاکہ بہت چنگے طریقے نال اک روٹی نی شکل اختیار کرے، بہوں موٹا وی نہ ہووے، ٹھیک ہے۔ ہن اتھے میں اس نے وچ کوئی خاص چیز نہ بان لئی، لیکن تساں چاہو تاں اپنی مرضی نیاں چیزاں اسی با وی سکنے ہو۔ ماڑا مقصد تساں دسنا ہے کہ تساں چیزاں آٹا ضائع نہیں کرنا۔ تے اے تاں کوئی چیز ہے، ٹھیک ہے، چیز جیڑی ہونی ہے نا سلائس، او چیز ہے، تساں دوئی چیز وی لے سکنے ہو۔ تے اس نے میں اک پرتی نے ترے چار ٹکڑے کر ہندے سن، تے چواں کونیاں پر اس طرح کر کے میں رکھ ہنساں۔ تساں آخنے ہوسو وی اے کیا بنانی پئی ہے، تے یقین کرو جلے بنسی نا تساں مزہ ہی آ جائے گا۔ اے اس طرح کر کے میں رکھ چھوڑیا۔ ہن تساں کیا کرنا ہے، تساں پہلے کرو یا بعد کرو، کیچپ ہی نو، چاہے مرچاں آلی لوو تے یا دوئی لوو، چنگی طرح ڈولو اس نے اوپر۔ جتنی تساں اگر کیچپ پسند ہے، نہیں تاں کوئی ساس اگر تساں پیزا ساس وغیرہ تساں ملنی ہے تاں او وی تساں اس نے اوپر ڈولو۔ چنگی طرح چوپڑ چاپڑ کرنے تھی بعد اس نے وی تساں اگر چکن نہ بنانا چاہنے ہو، چکن باؤ، اگر تساں ویجیٹیبل نہ کرنا چاہنے ہو، ویجیٹیبلز باؤ، جیڑا تساں مرضی ہے کرو۔ اس طرح اوپر چنگی طریقے نال پیاز شیاز، ٹماٹر، ہریاں مرچاں، اے دوئیاں جیڑیاں مرچاں نے، شملہ مرچاں شرچاں جیڑیاں وی تساں کول ہن، تساں ڈولی جاؤ، ڈولی جاؤ۔ یقین کرو، بگڑ بگڑ کے کیا بگڑے گا اس کا۔ اے میں ساریاں چیزاں با چھوڑیاں سن جیڑیاں ماڑے کول اویل ہے سن۔ تساں خریدنے واسطے نہیں جانا، اتھے کم ہے جے گھرے اچ موجود چیزاں نال اساں بنانا ہے۔ اے فیر تھوڑی جی چیز دوئی وی ماڑے کول ہے سی، تے اے اسی تھوڑا جیا میں گریٹ شریٹ کیتا، نکا نکا کر کے نا، اے وی اس نے پر چنگی طرح برور چھوڑیا تاکہ زیادہ مزیدار چیز بن جائے۔ ہن تساں سمجھ آئی ہے نا کہ اے کیا چیز بننی پئی ہے؟ بالکل سمجھ گئے ہوسو۔ بہت مزیدار چیز بنسی کھٹے آٹے نی، ٹھیک ہے نا۔ ہن تساں اے پین نی کیا کرنا، اوپر رکھ چھوڑنا اس نے ڈھکنا۔ پہلے میں اسی نیڑے تو دس لواں، اے تکو ہن ڈھکنا شکنا رکھ کے اساں کیا کرنا، اسی چولہے تے رکھ چھوڑنا۔ چولہے پر بہت دھیمی، تھوڑی اگی پر تساں رکھنا، زیادہ اگی پر نہیں رکھنا۔ تے فیر 10 منٹاں بعد جلے میں تکیا سی نا، بالکل اک دم پیزا تیار سی۔ میں تساں چا کے وی دسنی آں، کوئی تھلے چ مٹیا نہیں سی، کوئی کچھ نہیں سی۔ یقین کرو، بہت مزیدار جیا پیزا تیار سی۔ تساں آرامے نال ہن اسی چکنا ہے، چک کے فیر تساں اسی کٹنگ کرو، جس طرح مرضی کھاؤ، کٹ کے پیساں وچ کھاؤ یا پورا پورا چا کے چک مارو۔ چنگا بھلا بڑا پیزا بن گیا سی۔ تے ایہہ جیاں چیزاں ضائع کرنے تھوں پہلے تساں ضرور اس طرح نیاں ٹپاں شپاں کریا کرو۔ تے ہن دوئی ٹپ جیڑی ہے نا، تے فر تساں جیڑا دوا پیڑا لیا سی، اسی تساں لے کے تھوڑی جی روٹی ٹائپ پتلا کر کے تے تساں چولہے پر رکھ کے اسی تھوڑا سیک سوک لوا چھوڑنا۔ اس تو بعد تساں اسی کہہ کرنا ہے، تساں نے گھر اگر کوئی پرندے شرندے تساں رکھے ہن، ککڑ بطخاں رکھیاں نے، انہاں اگے با سکنے ہو، نہیں رکھیاں تاں فر وی پرندے شرندے تساں نے چھتا پر ضرور آونے، اس نے پکا کے اتھا پرندیاں واسطے رکھ چھوڑو۔ یقین کرو، پرندے تساں اتنی دعا دین گے کہ تساں نے رزق وچ اضافہ ہی اضافہ ہونا جیسی۔ تے اے نا مزیدار جیاں ٹپ خاص کر آٹے نیاں تساں ضرور کرنیاں، تے فر کمنٹ وچ میں ضرور دسنا ہے کہ کس کس اے جیا پیزا بنایا ہے۔ تے انشاءاللہ فر نویں ویڈیو وچ تساں نال ملاقات ہوسی۔ اپنا تے اپنے پیاریاں نا بہت زیادہ خیال رکھا کرو۔ اللہ حافظ۔